اوں پچھے میکوں ہی چنڳا رگڑے۔ اتے چڑھ ٻیٹھے تے میݙے کولے لہندا نہیں۔ سامان ٻدھیندا پیا، آ ڳیا، آ ڳیا، پہنچ ڳیا۔ بیگ میں ٻدھی کھڑا میں، کپڑے بیگ وچ سٹی وٹھا میں۔ اچھا۔ کپڑے سٹی وٹھا میں۔ تے میں ونڄ کنے بیگ ٻدھ کنے سم تھیاں۔ بابا اتے آ ڳیا کہ توں حالے نکھتا نہیں۔ نکھتا کتنی وار۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں عبدالحکیم تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل حکیم خان ولاگ۔ دوستو، کیا حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ امید کریندے ہیں سارے دوست ٹھیک ہوسن، خیر خیریت دے نال ہوسن۔ اڄ ساݙے کولو کافی سارے ساݙے فین وی ہن، ساݙے دوست وی ہن، آئے ٻیٹھن۔ اڄ انہیں نال حال احوال کریندے ہیں، گپ شپ لیندے ہیں۔ اور اے ویڈیو تساں اینڈ تک ݙیکھݨی ہے، انشاءاللہ تہاکوں مزہ آسی۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو تے ولا اساں شروع کریندے ہیں ویڈیو۔ ہاں، ٹھیک۔ تے اڄ الحمدللہ سارے دوست احباب کٹھے تھئے ٻیٹھے سے، موسم بھی بڑا پیارا ہے، انجوائے کرݨ آئے سے۔ ماشاءاللہ۔ اے قاری گلزار صاحب آئے پئے نے، قاری شفیق مکڑ صاحب آ ڳئے۔ اچھا، نال والے۔ انہاں دا ناں تعارف کرویسو چا۔ قاری غلام اکبر۔ اچھا، میں دوست۔ غم دا بادشاہ، غم دا بادشاہ۔ واہ جی واہ۔ زمانے جی کوں بڑے غم لڑے پئے نے ہݨ۔ غم دا بادشاہ۔ بڑا سوہݨا وی بݨ ڳیا ہݨ۔ اچھا، ٻیا کوئی حال احوال؟ دوست سارے کٹھے اڄ حال احوال کریندے ٻیٹھے، ایݙو وی ٻیٹھے نے مر کے، انہیں دا وی ماشاءاللہ۔ جی آئے ٻیٹھن۔ قاری اعجاز صاحب، بزرگ عمر دراز صاحب، اے نویں بھائی ٻیٹھن۔ انہیں دا ناں؟ اساں ڳالھ ایویں جناب، اکثر کھڑے رہندے سے مسیتیں وچ۔ مسیتیں جو کھڑے رہندے سے، ساکوں ٻیا کوئی تنگ کرے نہ کرے، اڄ کل جیڑھے نا ٻڈھے بابے ٻہوں تنگ کرے۔ ہاں۔ جتھاں ونڄوں، جی جو روزی دی کوئی نہ کوئی لت اڑائی پئے رہندے۔ ہݨ ایہا مجبوری ہے۔ اساں آہدے تے اے جا چھڑیندے تے ٻئی جا تے ویسے اتھاں وی وت کوئی نہ کوئی بابا نکل کھڑدے۔ نکل کھڑدے۔ او آہدے نا جیویں ہر موسیٰ واسطے فرعون ہوندے۔ سارے مولے واسطے ہر بندہ جیڑھا ہے نا کوئی نہ کوئی سائیں ٹنگ اڑائی پئے رہندے۔ بس ہک مہربانی کرے جیڑھے بندے ݙیہدے پئن، علماء کرام دی عزت کرو، انہیں دا قدر کرو، اپݨے امامے دا خیال کیتا کرو۔ کمی بیشی ہر انسان وچ ہوندن، کوئی فرشتہ نہیں ہوندا۔ بالکل، بالکل۔ ہاں۔ 6 مہینے، مطلب 6 سال، 6 مہینے، 2 سال امام دے پیچھے نماز پڑھدے وے۔ ہاں۔ او 6 سال بعد امام شودے کوں جیڑھا ہے نا، ڳالھ کر کے ریل چھوڑیندے وے۔ ڳالھ کر کے ریل چھوڑیندے وے۔ او وی ڳالھ اے وے کہ سارے او 6 سال یا 6 مہینے والا نماز اپݨے ضائع کر اچھا، مولوی صاحب، چھوڑو، او تاں ٹھیک ہے، چلدے رہندے ہر بندہ۔ توں اے ݙس، ہاں۔ کار نا۔ ہاں۔ اوں جا دا حال ݙے جتھاں توں بابے کوں سٹکیا ہاوی، کٹیا ہاوی۔ نہیں، موٹر سائیکل بھنا ونڄے، موٹر سائیکل نہ، او بابے والا جیڑھا۔ بابے والا۔ ہاں، بابے کوں۔ ہاں۔ اے جیڑھا ایندا ناں کون ہے؟ اکبر صاحب۔ ہاں، قاری اکبر۔ ہاں، قاری اکبر صاحب صحیح حال گھنسی۔ پہلی ڳالھ ہے، ہاں۔ جیڑھا نا سارے جیڑھے ساتھی سݨدے ٻیٹھن، اگر کہیں دے پیو دے کن سلامت ہن، تے او جیڑھا ہے نا، اپݨے بزرگیں کوں جیڑھا ہے نا، اے ہے کہ علماء واسطے، قاری قراء حضرات واسطے بھئی اوکوں وݙا بݨاؤ۔ اگر او شودا نہیں سݨ سڳدا تے اوکوں جیڑھا ہے نا، ݙورے کوں کہیں امام دے پچھوں نہ لاؤ۔ او امام وی ذلیل ہوندے، او ݙورا وی ذلیل ہوندے۔ ݙورا سݨݨ والا نہیں ہوندا، امام شودا اوکوں آکھ آکھ تھک ویندے۔ میݙے نال ایہو حال بݨے۔ ہاں، ایہو حالت میݙے نال تھئی۔ اللہ دا نام ہے۔ بابے دی ڳالھ تے سݨا۔ اچھا، بابے دی ڳالھ کیڑھی ہے دوستو؟ بابے کیویں بھنیا؟ بابے دی ڳالھ سݨا تے بابے جے کٹیا نا بابے کوں۔ ہاں، بابے اے حال سݨا بابے دا۔ ہݨ مسیت اچ جلدی جلدی کھڑا سݨا۔ نماشاں دی نماز ہے۔ ہݨ اساں اوندے وچ قل ہو اللہ پڑھیے، او بابے آکھے توں انا اعطیناک الکوثر پڑھ ڳئے۔ او پیغمبر نے قل ہو اللہ پڑھی۔ ہݨ ݙسو جیڑھا او ݙوجھی رکعت ہے۔ پہلی توں نہیں کراوے۔ نہ، نہ، ݙوجھی رکعت ہے۔ اچھا۔ پہلی ہے تے یار، الم نشرح پڑھی میں۔ ݙوجھی ہے قل ہو اللہ پڑھی میں۔ او آکھے، چلو، او الم نشرح دا پتہ کوئی۔ الم نشرح دا۔ اچھا۔ الم نشرح دا تو پا جل نا، بابے ہوندے نے شودے ان پڑھ ہوندے نے، کسے دا پتہ ہوندے، لیکن بابے اے ہوندے نے، انہیں کوں قل ہو اللہ لازمی آندی۔ آندی ہے۔ انا اعطینا اے لازمی آندی ہے۔ تو پڑھدا کیوں آوے؟ میں الم نشرح پڑھی ہے، سورت قل ہو اللہ پڑھی ہے، ݙوجھی رکعت ہے۔ او آکھے، کس واجے انا اعطیناک الکوثر نہیں پڑھی؟ میں کہیا اللہ دے نام بنو، میں اڄ ݙوجھی رکعت تے قل ہو اللہ قل ہو اللہ پڑھی ہے۔ ہݨ او بندہ اوں دا ہݨ کیا آکھ سڳے، اوکوں آکھے ہی صحیح نا، قل ہو اللہ پڑھی ہے، تے او آکھے نا، انا اعطیناک الکوثر پڑھی ہے۔ اچھا۔ ہاں، مختصر کر، بابی۔ کٹیا کیویں اوکوں؟ کٹیا اے۔ بابے آکھیا توں میکوں پسند کائنی، ٻئے سارے آہدے ہن بھئی قاری صاحب چنڳا ہے۔ اچھا۔ جیڑھا نا، او سارے سݨݨ والے ہن، جیڑھے سݨدے ہن ڳالھ، او آہدن صحیح ہے۔ جیڑھا سݨݨ والا نہ ہووے، اوکوں کوئی چنڳی ڳالھ ݙسوں ہا نا، اچھا۔ اوکوں اے او آہدا، اے ایویں بس بھڑدوک ماری سی، خراب کیتے سی۔ پتہ نہیں کیڑھی ڳالھ کرے۔ میں ایہا ڳالھ اوکوں کیتی ہے، میں کہ وے اللہ دا بندہ، میکوں آہدے توں جیڑھا ہے نا اتھوں سامان چا تے ونڄ۔ بیگ چا۔ ہاں، بیگ چا، کپڑے پا، ہاں وی چھڑا، چھڑا۔ نماز دے بعد آکھے سنتاں ہن تاں نہ پڑھ۔ اذان توں بعد آکھے سنتاں۔ میں سنتاں نہیں سی پڑھݨ ݙتیاں۔ ہاں، مسیت اچ۔ آ ونڄ بیگ اچ کپڑے کٹھے کر۔ بہت بری تھی۔ تے جیلے کمرے اچ ڳئے، سامان ٻدھیندا پیا، آ ڳیا، پہنچ ڳیا۔ بیگ میں ٻدھی کھڑا میں، کپڑے بیگ اچ سٹی اٹھا۔ اچھا۔ کپڑے سٹی اٹھا میں۔ تے میں ونڄ کے بیگ ٻدھ کنے سم تھیاں۔ بابا اتے آ ڳیا کہ توں حالے نکھتا نہیں وے۔ پہلے اوں نکھتے۔ میں آکھیا توں بزرگ ہیں، میں تیری عزت کرینداں، بزرگ نے تے اساں ہتھ نہیں سے چیندے۔ اوں وی میکوں گریبان توں ہی نپے تے بیگ ہی نکل آئے۔ میں اوکوں پہلے سمجھایا، میں آکھیا آرام کر، جیلے نہیں سمجھا تے پچھے میں چاٹ ونڄݨ ݙتی، چاٹ مٹی تے لڳی۔ چنڳی یار۔ چٹک تھئی۔ چہرہ تے میں چہرہ اللہ۔ اوں پچھے میکوں ہی چنڳا رگڑیا۔ اتے چڑھ ٻیٹھے تے میݙے کولے لہندا نہیں۔ بابا تے اتے چڑھ ٻیٹھے۔ بابا۔ لہندا نہیں۔ او جیویں ریسلنگ والے اتے چڑھ کے کٹی پئے رہندے۔ ہاں، میں ہاں میں بھلا بلا ایویں ݙے کے کر گلزار ٻیٹھے، جو دی پتہ نہیں کیا ہے۔ اکبر تیرے نال۔ چولا لہاوے تے سارے ساہ نہیں آوݨا۔ ہاں، ایہو حال میݙے نال آ۔ اچھا خیر، ٻڈھا میݙے توں لتھے، میں وی پچھے شروع تھی ڳیا، میݙے ہتھ لڳ ڳئی ہک سوٹی۔ میں ݙو چار سوٹیاں ماریاں میں۔ بھلا میں گوادر رہ ڳیا، میں تیری عزت کرینداں، توں میں سوٹی ݙے کے۔ یار، سوٹی توں پہلے میں پچھے اچھا خیر، او میکوں کٹے، میں اوکوں کٹے، چنڳا ٹکا دا۔ ہݨ میں پتہ ہی جان نہیں چھڑیندا۔ اوندیاں ݙو ذالیاں، میں پچھے شور کر ݙتا۔ اچھا۔ میکوں کٹی ویندے بابا۔ اللہ دے ناں تے سر ݙیو۔ اللہ دے ناں تے سر ݙیو۔ اتنا اوترا بابا، اوندیاں تریمتیں آ ڳن، پچھوں مکھے مریندیاں رہ ڳن، واتی بابا نہ چھوڑے۔ ہاں۔ او وی جے او ہک بندہ آ ڳئے، اوں شودے چھڑوائے میکوں۔ او ولا ہی جیڑھا نا چمبڑدا ہا میکوں۔ ہݨ ݙسو، انہیں دے نمازاں کیا ہن انہیں؟ اچھا، پچھے تیݙو فون کیتی اس؟ میں بھی عبدالرحمان دو فون کیتے۔ ہاں، اچھا، تیݙو فون کیتے۔ فاروقی دو فون کیتے میں۔ اچھا، تیکوں چا کے۔ فاروقی والا دو فون کیتے میں۔ لکار چاتی آ۔ میں اے چیز the time ہے، ݙینہہ دا ہک ٹائم ہے۔ لکار چاہے گرمی دا گرمی آئی۔ گرمی دا قہر ہے۔ اچھا۔ گرمی ٻہوں ہے۔ اڳے میں لکار کم آندی۔ اچھا۔ میں اتھوں ڳیا ادھا چولا پاتی کھڑے۔ چولے پاڑ کے تے ݙیکھ حال، امام نال اے حال تھیا۔ پچھے تے، پچھے حال والی تے رستے جا کے سی لکار شکار ولیٹی ہے پچھے۔ نالا اتھاں ڳیا کھڑا ہے۔ ایک پتہ کون ہے؟ ایک پتہ کون ہے؟ اچھا۔ تو اتھے چار کول زمان دا گھن آیا پچھے۔ لڑا۔ کپڑے شپڑے پہن۔ کوئی کہیں بابے نال پنگا نہ گھنی۔ کپڑے تاریخی طور تے سنبھال رکھے نہیں کیتا ہے نا۔ نہ، او پاڑ چھوڑے۔ نہ، عجائب گھر۔